ماشاءاللہ جی، اج وہاب نے یو کے والے فین تکو نا، میچ تکنے واسطے آئے نے وہاب نا۔ بڑے دوروں سے آئے ہیں فین، انگلینڈ تو تکنے واسطے میچ وہاب نا۔ واہ جی واہ، پہلوں ولاگ ہی تکنے ہونے سو، تے لائیو۔ نہیں، نہیں، اساں بڑے دوروں اس پر آئے، اساں وہاب نا میچ رکھیا نا، ایویں کلا کھیلنا وا۔ بالکل۔ تہاڑے چھکے رہنے نا۔ ہن تکنے آں وہاب کیا کرنا۔ ہن پھر چاہ پی رہے، کم ختم۔ ختم۔ کم کری رہو، پھر چاہ پینے اپنا مزہ ہے۔ تھکاوٹ لاہی ہوئی۔ بالکل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ماڑی بھیناں تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ میں ہاں سحرش۔ امید کرنی ہاں کہ تساں ٹھیک ٹھاک ہوسو۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل سحرش کشمیری ولاگ۔ اج اک نئے ولاگ نال حاضر ہوئے ہاں۔ امید کرنے ہاں کہ اج نا تساں ساڑا ولاگ پسند ایسی۔ ساڑے چینل کی لائک، شیئر، سبسکرائب لازمی کریا کرو تاکہ تساں نئی اپڈیٹ آسانی نال لبھی جایا کرے۔ ہن تساں ساڑا پورا ولاگ تکنا اور ساڑے نال رہنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 6:30 نا ٹائم ہویا اور اج پھر اساں پھپھو نے گھر ساں اور اے تک موجود ہاں۔ تے بارش وغیرہ کھلتی ہی ہے، موسم ٹھیک لگنا پیا۔ اجے ہے پر جھڑ ہے، پتہ لگنا کہ پھر بارش ایسی۔ ہن تکنے آں، لیکن شکر الحمدللہ کہ بارش کافی زیادہ ہوئی گئی ہے۔ اور اساں اے تکو نا صبح صبح روانہ ہوئی گئے ہاں۔ کیا وجہ اج سائیکل ٹھڈا ہوئی گیا؟ چلو جی۔ اور نکی نکی بارش پھر سٹارٹ ہوئی گئی ہے۔ اس کا مطلب ہے کہ بارش ہن ہوسی۔ فائنلی اساں آئی گئے ہاں۔ اور کل تو بارش لگی سی، لیکن اج بارشاں نا پروگرام ہے وے، لیکن اجے لگی کونی، نکی نکیاں کڑیاں۔ ادھر عوام اپنے اپنے کماں پر لگے ہن۔ راتی لگنا کافی طوفان ہویا ہے، تکو جی پتھر ہی پتھر۔ اور ہن لاساں اساں بہاری وغیرہ۔ اور ہن اساں بہاری چائی کندی ہے اور ہن لاساں بہاری۔ اور امی وی اگ بالنے پے۔ اج میں سردی ہے تھوڑی، ہاں۔ بارش ہوئی ہے تو موسم تھوڑا چینج ہوئی گیا۔ ٹھنڈا ہوئی گیا موسم۔ ٹھنڈا ہوئی گیا اور اگ وغیرہ بالنے پے۔ پھر اس نے پر ساڑا ناشتہ بنسی۔ صبح نا ناشتہ چاہ ہے، چاہ پیساں اور اساں تیار ہوئی گئے ہاں۔ تے پھر چاہ شاہ پی تے پھر اساں جساں میں تے وہاب۔ تیار جی تیار۔ بارش اجا کونی آئی۔ ایسی یا نہیں اچھنی؟ اچھسی۔ وہاب بائی گیا جی بارش ایسی۔ اج وہاب نا اندروں ہی مکی بالی کندا، بڑی گل ہے۔ آئے ہائے چکڑ وی آ۔ چادر چینج کرا۔ اے بکریاں لائیاں نے۔ ٹھڈی ٹھڈی ہوا یارا۔ اے وہاب نا پرانا سکول ہونا سی، ہن جیہڑا ڈیمیج۔ وچ آئی گیا، اس نی وجہ تو انہاں نویں بلڈنگ بنائی ہے او اپر۔ پکا اڈا جی، اتھی کھلانا میں اتھی۔ اے کیا وجہ باب؟ اے؟ دبا ہو گیا ہو۔ گیا ہو نا؟ ماشاءاللہ جی، ہن تھوڑی دھپ نکلی اج۔ اے تکو نا، نظر آئی ہے۔ اتنی تیز نہیں، لیکن اے دھپ نکلی ہے۔ اور ساڑے وہاب نا او موٹر سائیکل کھلتے آ، کیونکہ وہاب پڑھنا پیا سبق۔ اور اساں کی ہن تھوڑی بریک ہوئی ہے، پھر 5 کلاس نا ایگزام سٹارٹ ہوئی جاسی۔ اے اساں ہن اتھے بیساں دھپے، دھپ شپ لواساں، کیونکہ دھپ زبردست نکلی ہے۔ اے تکو نا جی، سکولے وچ بوٹے وغیرہ لگے ہن، سریاں نا ساگ وی، ماشاءاللہ۔ ہوئی ہے بریک اور اساں ہن کھاساں پیساں پکوڑے شوڑے، سموسے تے نال ہی چاہ پیساں۔ واہ، پڑھی رہے۔ چھٹی؟ پتہ کیا کری کم؟ انہاں بوٹے شوٹے وغیرہ لائے نے سکولے وچ، ماشاءاللہ زبردست ماحول ہے۔ اور وہاب بھی ہے تکو نا، گپاں ماری رہیا۔ سکولے وچ نویں مسجد تعمیر ہوئی رہی ہے۔ وہاب زان دیا کرسی اے۔ مولوی اتھے ساڑا وہاب ہی ہے۔ مسجد ماشاءاللہ تعمیر ہوئی رہی ہے تکو نا، زبردست۔ اے تک پھلاں وغیرہ نے بوٹے بھی لگے ہوئے ہیں۔ بن او پرانی بلڈنگ ہے، ٹھیک ہے، اتر ڈیم آئی گیا سی، جس نی وجہ تو ہن اے اپر نویں بلڈنگ تعمیر ہوئی ہے اور ماشاءاللہ زبردست ہے۔ اساں ہن پیپر گھنی تے جلے آں گھر۔ وہاب اج گیا کونی گھر۔ اج اصل وچ دعا سی نا، نشرت علوم نا تے ناظرہ قرآن نا۔ 5 کلاس نا ناظرہ قرآن سی نا۔ ٹھڈی ٹھڈی ہوا چلی بھی ہے۔ اور اے اساں آئی گئے آں اور باہر اساں نکلے آں تے دھپ مطلب صحیح نکلی ہے، ٹھیک ہے۔ اندر تے یرا دھپ ہی کونی لگنی سی، سردی لگنی سی کافی زیادہ۔ پر اتھے ماشاءاللہ دھپ نکلی ہوئی ہے۔ کنڈا کھولنا پیسی ہے۔ زینب مڑی آئی واپس؟ جی۔ کلا مڑی سے؟ مساں ہن۔ اے زینب اج سائیں نی بنی گئی سی، کل آنی تے دو راتاں رہی آئی ہے، تے ہن تھوڑی دیر پہلے مڑی آئی ہے۔ تے اور؟ ٹھیک۔ سکولوں چھٹیاں؟ چھٹیاں۔ انجوائے؟ چل؟ چل، چل ہی۔ وہاب کیا کرنا پیا اج؟ اج ساڑے بجلی کونی تے اج اساں سیاپا پے آوے تے کترا اساں ہتھاں چ کرنا پینا پیا۔ تے اے جیہڑا نا کھلنا ہی کوئی ڈنڈا۔ تے سٹاپ ہوئی ہے مشین۔ وہاب ہن پھر نواں بنا لگا ڈنڈا اے، کیونکہ نہیں کھلنا سی اور پٹھے کرسن۔ تے بجلی بھی کونی اج۔ اب کتنے بنا لگا اے؟ کتنے بنے؟ تھکی گئے؟ اچھا، چاہ کونی بنتی، کیا وجہ؟ بنانی بھی ہے؟ واہ جی واہ۔ اے وہاب کترا کسے کیتے؟ ہتھاں نال؟ اور اے تکو ہن اے اور آئی گیا وے۔ پہلے کترا کرساں، اور اے تکو ساڑی چاہ وی نالو نال آئی گئی ہے۔ وہاب چاہ پی کنا یرا؟ چاہ پی کنا، پھر دوئے کرنے آں۔ چاہ پینے آں۔ تے وہاب آنا وے، ہنے کرساں۔ ادھے کر ہوئے ادھے۔ اے بجلی کی ہویا کیا وے؟ کترا ہوئی رہیا، ریسٹ، خدمتاں، اور پھر اے تکو ہن چاہ نے کپ۔ اج موسم چینج ہے، بارش ایسی پھر، کیونکہ اج گرمی ہے۔ ہن پھر چاہ پی رہے، کم ختم۔ ختم۔ کم کری رہو، پھر چاہ پینے اپنا مزہ ہے۔ بالکل۔ روٹین نے مطابق اے میچ لگے آ، تکو چھکے چھکے۔ فوجی بڑی ڈاڈھی بالنگ کرائی رہیا۔ وہاب کدھر گیا نے؟ وہاب غائب ہوئی گیا۔ وہاب آ گیا۔ ہن وہاب بالنگ کراسی، تکو کیا ہونا۔ وہاب آؤٹ ہوسی۔ بھائی گل سن، جسلے بیٹسمین پچھے قدم کرنا نا، لتاں ہی بناؤ ٹارگٹ۔ وہاب آؤٹ ہوسی۔ اے تاں ساریاں تکے آ۔ او، سکس۔ اج تک سر چھکے نکے نہیں کھانے، قسم کھا لی ہے۔ وہاب، یہ کیا ہو گیا؟ اور ڈگری نی اذان بھی ہوئی گئی ہے۔ فیلڈر جنا کھیلنا پیا بچیاں نال۔ او تو کدھر چڑھی گئی کنڈیاں چ؟ اے تکو جی کنڈیاں پر۔ او ظالما، اے چبھی جاسنی ہے۔ اے سپاہی وی۔ اے واہ اپنے سنگی ہن نا۔ باپ، اے بال سی کوئی۔ واہ۔ نکیا نا ظلم۔ فوجی اتھوں دوڑسی تکے۔ تے فوجی از بولڈ، فوجی سلو ڈیپ کری گئے۔ آؤٹ، آؤٹ۔ ٹیسے نا یارا، کنڈیاں پر کی چڑھے ہیں؟ چبھی کے دا؟ چبھی جاسن۔ کیا پایا سی؟ نہ جی، اے تو کچھ آنے کچے پر بھی پیر رکھی گنساں۔ تے پھر بھی کچھ نہیں ہو لگا۔ اوئے، گالاں نہیں کڈی نا۔ گزری لین جی۔ اے کیسی واب؟ پکا؟ تکو ہن واب آنا چھکا مارساں۔ ماشاءاللہ جی، اج وہاب نے یو کے والے فین تکو نا، میچ تکنے واسطے آئے نے وہاب نا۔ بڑے دوروں سے آئے ہیں فین، انگلینڈ تو تکنے واسطے میچ وہاب نا۔ واہ جی واہ، پہلوں ولاگاں تکنے ہونے سو، تے لائیو۔ نہیں، نہیں، اساں بڑے دوروں اسا مرو آئے، اساں وہاب نا میچ رکھیا نا، ایویں کلا کھیلنا وا۔ بالکل۔ تہاڑے چھکے رہنے نا۔ ہن تکنے آں وہاب کیا کرنا۔ وہاب اگے دو وکٹاں ڈاریاں۔ وہاب چھکا۔ چھکا رکی گیا جی۔ آؤٹ۔ سکس۔ اے کیا ہویا؟ او جی یارا، تو وی مارنا ہے۔ کدا کر۔ کدا کدار چلی جانا۔ آؤٹ، آؤٹ، آؤٹ۔ فوجی آؤٹ ہوئی ہے۔ وہاب نی پھر بیٹنگ آئی گئی جی۔ ہن وہاب مارنا ہی کوئی چھکا شکا۔ کونی۔ ہو، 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 ساڑے فیناں کی مارنے ہو۔ اتھے وہاب۔ آؤٹ۔ یو کے لے آئے تے ساڑا کھلاڑی کون چلنا پیا۔ اے میں ولاگ بیٹھی ایڈٹ کرنی پئی آں اتھا ٹرالی نے اپر۔ تے اے وہاب آیا تے بیٹھ جائیدا نا اتھوں اٹھ۔ ہاں، بال لگی جائے تے پھر الزام تراشی ساڑے اپر نہ کرے۔ الا میں کمر رکھیا سی، تو کیا سوچیا؟ میں سوچیا کوئی چڑیل ہے۔ ناگ بیٹھی ہے۔ دفع ہو پکر، میں ناراض ہو تو نہ جا۔ اگر میکی بال لگی نا، تاں پھر تو تکے گنے۔ ایسا بیٹھی ہاں، میں نال بیٹھی ہاں جی، ولاگ ایڈٹ کرنی پئی ہاں اور نال ہی بکریاں کتاباں پایا۔ اے، او لتاں ماری تے ڈولی چھوڑنی ہے، انہاں میکی بڑا تنگ کیتے آ۔ او ظالمو۔ میں آکھیا نال انہاں نا پہرا دینے آں تے نال ہی ولاگ ایڈٹ کرنے آں، کیا کریے؟ کیونکہ ٹائم نہیں لگنا اور تکو نا سورج وی جڑا نا جلیا اپنے گھر آلی سائیڈ۔ اور نال ہی ہن دیو اساں کی اجازت، سارے بھین بھرا رکھو اپنا خیال۔ انشاءاللہ کل اک نئے ولاگ نال ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔